نستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار يقول الله تعالى وتبارك في كتابه إن هذا القرآن يهدي للتي هي أقوم ويبشر المؤمنين الذين يعملون الصالحات أن لهم أجرا كبيرا إيمان والو مسجد اندر کہیں مسجد نبر کہیں ایمان کے مسلمان مرد و زن جن و انس آواز جماعتن ابتدائی خطبہ سندر اور یک مسجد مبارک یس الموقع البکحت المبارکہ چو بابرکت زمین ہوند ٹکڑ یہ مسجد شریف یہ تو بڑھنک خطبہ جمعہ چو ابتداء زندر چو ربس کنس دعا کرن کی ربا ونن والن ونن ونسن ونن بوزن والن ہوند بوزن اور یہ تطائن تی یت مسجد اندر وعظ و تبلیغ امامت قرآن و درس و تدریس پڑھن پڑھناون چاہے فرض نماز آسنا نفل آسنا ربا سوری تھے جو پنی وجہ کل کریم خاطر ونن والن ہند ونن بوزن والن ہند بوزن سارنی ہز نیت بنے جو پاک میں نیت تھی اور اچھے سارنی ہز نیت تھی کیونکہ ابتدائی خطبہ شو اللہ تعالیٰ سنز ابتدائی خطبہ سندر حمد کریں ثنا کریں تعریف کریں یوز ابتدائی خطبہ کی یہ تجربہ کی خطبہ تو الحاجہ یعنی اس عربی کو ایک پڑھ لکھیون ان الحمدللہ بذات خود اس تعریف کریں اللہ تعالیٰ سنے و حمد و ثنا سنے کیا اس خطبہ بنن واز و تبلیغ نصیحت و وصیحت شروع کرن پیغمبر کریم علیہ صلوات اللہ تعالی والتسلیم اور سوری چھ شکر بجانن اللہ سبحانہ و تعالی سنجز دربار سندر کہ ربا حمد از چھ تو دی خاطر و نشکر کا از چھ شکر تو ادا کرن کس کتی پیتر کہ ربا تی حضرت میتر ایسی بات یہ ہدایت عطا کرو اسلام ہدایت ایمان والو کوتا فضل چھ اللہ تعالیٰ سن میں پیٹ تو ہی میں اش اللہ تعالیٰ ان کی مول بندہ اندر چاری میں یم ایمان والی بند چھ اسلام اس قبول کرن والی بند چھ اور رسالت محمدیہ صلی اللہ تعالیٰ علیہ وعلیٰ آلہ وسلم تکبر ایمان اندر والی بند چھ یم ساتھ موجود زمان اس موجود دور سندر پرن گرد نواب چھو بور دروئی زمین اس کو نظر کرو کہا کیا لکھ یہ دروئی زمین اس پر بسن دنیا ایک لکھ
tedad çuvalya ziyade. Mager sariç insan şekli andır. Mager hakiki insaniyata sütüm cüretçi tim çitime yok. Yim iman çanın vatadari çahavın penmiz haliki kainatız mehnudi berhatız Allah subhanahu ve ta'ala hasır. اور کوتا فضل چھو اللہ تعالی العظیم ایمان والو بچو بڑو جوانو پن زم اسو رب سے دل دربار اس میں شکر کرنے کے لحاظ حمد تنظیم کرنے کے لحاظ پر تھاور کیج کستانی افراد چھو رب چن میں کے توہی زمین اسندر یم ایمان وے بادش یم تسند صبح بانی بس مالن چھ یم اخرت کے دوست پر ایمان انن چھ یم محمد صلى الله عليه وسلم سيدي رسالة معابس به إيمان أننشي اور الحمد لله تمام قصو تاني قدر منيو دنياس اندر أفرادو اندرشي ايس مسلمان تي الحمد لله اور اگر اي بدو توي بنس تاريخ اسكو نظرا کرو كودا فضل چو بدو توي بك تمين مول مين مول تمين جد بابن بڑ بڑ بابن شمل کا درخواست آجو تم ان اپلیکیشن آج نسبت کی ہوگا میری ذریعت حج بنے جن مسلمان ساز بنے جن مسلمان گرن اندر یعنی کونڈا فضل چھوٹ تو آئی دل مل بیٹ اش مسلمان گرن اندر تولم اتصاب دے بھی اش بی فضل ہی و بی من نے رب سند فضل رب سند منت میں پیخت تیم پر تہی پہ ایمان والیو زیو اشو پانی تارکا و اللہم لکا شکر اللهم لك الحمد ربا حمد اسقط تهدي خاطر ربا شكريا سيستون ادا كرن انت قد جعلتنا من المؤمنين قد جعلتنا من المسلمين قد جعلتنا من الموحدين الذين هم يوحدون بوحدانيتك ويؤمنون بالرسالة محمدية صلى الله عليه وسلم اشرب سن شكر ادا كرن كربا تجد المسلمان بناني ايمان وائل بناني توحيد وائل بناني تمام لوکو اندر چھت جائے بنائیں گے تم چینس وحدانیت سے شریک چھ ٹھہراون اور تمام لوکو اندر چھت بنائیں گے یہ رسالت محمدیہ صلی اللہ علیہ وسلم اس ایمان چاہن یوں تو تم ایمان چھو کہ خاتم النبیین خاتم الرسل سچ محمد ابن عبداللہ علیہ صلوات اللہ تعالی و تسلیم ایمان والو تو ہنت میں ربن چھو بتو توی مکلف ٹھہرامت قرآن مجید کے ذریعے بذریعے نبی محمد صلی اللہ علیہ وسلم کی میون شکریہ ادا کر سورة البقرہ فاذکرونی اذکرکم واشکرونی ولا تکفرون سبحان اللہ العظیم رب دبن فاذکرونی یعنی او بندو میون ذکر کریو سا یعنی بے ربس تھائیو یاد میون ورد کریو میون یاد تھائیو اذکرکم بکر ہو تو یاد بکر ہو تو ان ذکر ربس کی یاد آشتی مگر ذکر کو ربن بیان بکر ہو تو ان ذکر لا حول ولا قوة الا باللہ رب دبن یعنی اس کوشن کو چھولن سکر میانی میانی بکرے چالی چالی یہ چھو قرآن ہم ہچنو مت پرن بند اللہ تعالیٰ نے ہچنو مت قرآن کی ذریعے پرن بند فذکرونی میں نے بتا میون ذکر کر اذکرکم بکرے چون ذکر مصنع دیگا مراد چھو میون ذکر کر رو تفسیر چواریا صحیح بخاری سندر تشی روایت کتاب التوحید سندر حدیث قدسی چھو رسول کریم صلی اللہ علیہ وآلہ وسلم فرماؤ وَإِنْ ذَكَرَنِي فِي مَلَئٍ ذَكَرْتُهُ فِي مَلَئٍ خَيْرٍ مِنْهُمْ یلی بند رب چھو فرماؤن حدیث قدسی چھو رب چھو فرماؤن یلی بند میون ذکر چھو کرن مجلس اندر رب دبن بشوس کرن ایو شخص سن ذکر تن کھوت بہترین مجلس اندر مالا کیا کہوں مجھے جہاز دوتا ہوں ذکر اٹھ خیال ایمان والو آگو ذکر مراد انسان جو ذکر کلمات پڑھا لا الہ الا اللہ لا حول ولا قوة الا باللہ
Subhanallah velhamdülillah ve la ilahe illallah vallahu ekber. Eriniz zikir namsız dermişim. İçi zikir. Salavat selam bana Nebi Muhammed sallallahu aleyhi ve sellem içi zikir anlayın. Geldi. Allahümme salli ve sellim ala Muhammed. Eskimde zikir bana ki böyle. Ey Allah salavat sözüz selam sözüz bana Muhammed sallallahu aleyhi ve sellem. Yani içi namsız zikir var ki insanı salavat selam bana. Yani Urdu poet Farsi poçvarın durun o selam bana. Bazen kaçıvalı Müslüman cennetler azim şu durumu lafız çünkü Arabi lafız ki durum çok Farsi lafız. Arabi koçukların salavat ya iki sonu salat. İnna Allah ve melaiketehu yusallun ala nebi. Allah subhanahu wa ta'ala beytesini perişte yusallun ala nebi. Yemşu salavat sözen ala nebi Muhammed nebi sallallahu aleyhi ve sellem. Go Rabb çünkü salavat sözü mini sözü berkat rahmet Resul-i Kerim Aleyhisselam'ı ata karın tem sözü zikir bulan karın tem sözü merkezis andar tem sözü bulandi andar mazid hurir divan Resulullah sallallahu aleyhi ve sellem sözü izzet o vakar sallar dokun da hurir karın Allah Teala Muhammed ibn Abdillah peyniz bende khas tuhidiz tümeyiniz nebiyiz sallallahu aleyhi ve sellem or perişte kâsı sözü. Tem ki yahay dua asan salavat tu salam hun karan Rasul-i Kerim sallallahu aleyhi ve sellem kadar rutsul darbar Allahumma ya rab salli ala Muhammed rabba salavat sözün Muhammed sallallahu aleyhi ve sellem yani nebiyen nebiyes petus perişte şu salavat sözün tem ki asan rutsul darbarız mı dua karan ki Rasulullah Muhammed ibn Abdullah sallallahu aleyhi ve sellem siz izzet ve vakarızın kar hasbi. Ya yuhalladina amanu ay imanun walayo min zikr chalu tuch tak chalu rok chutai te lekul aadr kar ya yuhalladina amanu ay imanun walayo sallu alayhi salawat padu emispet kemispet muhammad ibn abdullah sallallahu alayhi wasallam sadis chi sallu salawat padu ach farsi mana neran durud padu khor dua kiyum ba Rasul Kareem sallallahu alaihi wasallam ni khatr usin darbar sal aur wasallimu baytu salam alaihi tabis Muhammad sallallahu alaihi wasallam us pe taslima salamati karne ke haz yon to tum sardar sayyidina Muhammad sallallahu alaihi wasallam hijrawan sahabo il masjid andar shuat bismillah wassalatu وَالسَّلَامُ عَلَى رَسُولِ اللّٰهِ Allah Teala seni nasıl çüşürürken Bismillah وَالسَّلَاتُ Gördüğünüz vakti sadısı yani salatı asır durudu asır وَالسَّلَامُ selam asır selameti asır عَلَى رَسُولِ اللّٰهِ Allah Teala seni Resul sallallahu aleyhi ve sellem elbette seçtahı Nebi sallallahu aleyhi ve sellem Rabbi ihbirli Rabbâ mekrez mekbiret ذنوبي من غنان وافتح لي ابواب رحمتك من خاطر کھول پنن رحمت کے دروازے مسجد اصل تو اس معروف یہ سے صحابہ یہ جو پڑھ یہ مسجد نہیں ہے نبر یہ ہے بے صلوات والسلام علی نبی محمد صلی اللہ علیہ وسلم بسم اللہ والصلاة والسلام على رسول الله رب اغفر لي ذنوبي وافتح لي ابواب فضلك من خاطر کھول پنن فضل کے دروازے فشور معلوم كيف يبرنج اللهم افتح لي أبواب رحمتك أكثر وزير نيف وزير اللهم إني أسألك من فضلك انت شو بشو الله سيئ شو رواية المصنبك كنت رواية المصنبك يعني الصلوات السلام بارون يتشو رمسو يتجيلي ورد كيف أكبر شو رمسوي من لي الصلوات السلام رسول الكريم صلى الله عليه وسلم رمت در بيان فاذكروني بندا ميون ذكر كر أذكركم جون ذكر كريم Subhanallah. Nabi Aleyhissalatu Vesselam bu beyan kur. Ve in zekereni fi mele'in. Agar miyon bende miyon zikir kere meclis anda. Çünkü şimdi meclis bu diye zikir kere. Zekertuhu fi mele'in khayrim minhum. Rabbde ben bakar enis peynis bandısını zikir. Tak meclis anda yaz emsidir dünyayı ki meclis konu cadı behtar meclis. Tekeh manakum.
أش مجلس مجلس مزيكي البارلمان كان ولكن كيف تكلم إقدار تقول أخيك أي إنسان إنفرادي سورة البيت قرآن مجلس بني شديد كيف أمسن إيشو بذكر الله صلوات بن النبي صلى الله عليه وسلم سبحان الله تسبيحات تهليلات تكبيرات يتزمن يشو بني يشو ذكر كرم بيانو يس جمع خطب عام دور وازو تبليغ استاد چھ پنن طلبۃ العلم قران و حدیث کی تعلیم ونن یت چھ بدات کو ذکر کت پٹ یا ایھا الذین آمنو سورۃ الجمعہ یا ایھا الذین آمنو ای ایمان الوالو اذا نودی للصلاۃ من یوم الجمعہ یلا سن ناد اسوی ون دمن یلا سن ناد اسوی ون دمن یوم جمعہ کی تو للصلاۃ نماز ہی لکھ یعنی نماز ہی لکھ تو جس بھائی باغ جمعہ خطبہ چلان گئی ناد گو فسعوا الى ذکر اللہ رب دبنالو بندو میں نے ذکر کن کریو ونی وس جلدی سعی تیزر کریو انہیں دو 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 کریو مسجد کن رات دو تو نہ دلی وس کرے فسعوا الى ذکر اللہ اسی الى ذکر اللہ رب سجن ذکر کن کریو وس اما یہ کا ذکر شکر نہیں ہوئی اگر لوگا چکا ہے دوکات خط شاعت دبن ذکر کر لو گو سری اسن باجو بیت پان نصاون پت کے مخصوص کلمات پڑھن نہ نہ جمعہ تو نہ ذکر شو کر یعنی مولوی صوب چھو خطیب چھو قران و حدیث بیان کر باقی لوک چھ اسن ساری ہئی دینچ کا تو بوزن اور ربن کو حکم اتنا ہم خطیبن کو یہ حکم کرنے کے اتنا ہم جنرل اسن ایمان والو اذا نودی للصلاۃ من یوم الجمعہ یلی جمعہ تو بانگ ہی دن آلو ہی دن جمعہ نماز کر پس او سری تلیو و سری کریو وس الى ذکر اللہ رب سن ذکر کن کاغذ تے مولوی صاحب جو وس کرے دئی مولوی پر ایکو کھٹ دین کھسو دئی جو جلدی کر اس کے پر ایک کیسے لیو تلیو نہ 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 جمعہ چھ کسو مختدیان کی مولوی دی ایک دم اور اس مولوی چھ ذکر کرن بدا کی خود یہ ہے قران و حدیث سے تروز کا تو بوزے یہ تو چھ مزہ دی کو تو 100% ذکر اندر کی تو شو جان تو یہ کیا فرمو قران کریم اللہ تعالی نے قران کریم سن کیا فرمو سیدنا محمد بن عبد الله صلی اللہ علیہ وسلم نے قول مبارک کیا کرتے وہ بیان اس انسان کو خود سر بوزن تاکہ بکر احکامات پر عمل اور منہیات یعنی دن میں ممانعت آئی کرنے پرائیبیشن آئی کرنے تیتن تھا بلن پان دور گرز بلن قرآن چھو اللہ تعالیٰ سن یہ دین گوزن شیون سچیون ذکری اندر درسا یا ایوہ الذین آمنو اذا نو دیا لسلاة بی یوم الجمعہ تی فسعو الى ذکر اللہ اور وہ چھو در ساری بچو ان کے انشاءاللہ ذکری اندر کیا کرو ان کے چھنا مجلس بس کاف چلے ان کے چھنا آخ نفر انفرادی سورت و قرآن اشتلاوت کرن کیے یا ذکر اذکار کرن کیے اگر انفرادی سورت و ذکر کرن روب کی شد انفرادی سورت و مطلب انفرادی تو یاد کرن اگر یہ اجتماع اس پر بولے سنجس چھو اشو کے بیان کرن ہے اللہ تعالیٰ ان فرمو رسول اللہ صلی اللہ علیہ وسلم پر بیان اللہ تعالیٰ سنجس چھو یعنی یہ کہ چھ در سری بوزن تو ذکر چھو کہ اللہ تعالی سن چلن سبحان اللہ میں تو تم سردار کیا فرمو صحیح بخاری چھو کتاب التوحید اسندر و ان ذکرنی فی بلا اگر میون بند اجتماع اندر مجلس اندر جماعت اندر میون یاد چھ کر ذکرته فی ملئ خیر منه رب دبن بشس تمس تنسید تن کو زیادہ بہترین مجلس پر یاد کر تی کیا مانا گو بشس اور تیم رب کی مولی کھڑا گناہگار اکی انسانا لکنو کے در چھتائی بین تو ایشو مقتدی ان کے اس معمومین مخطوبین استوائی وقاروائی اجتماعی طور چھو ان کے سب خطب پانوائی بوزن تو بوزن آوائی اجتماعی طور چھو ان کے سب سن ذکر چلن اور نبی رحمت فرماوائی مطلب تو چھو بچھوس رب دبن تو یل میون ذکر اجتماع صدر کرو مجلس بس کرو تو جی کھوت بہتر مجلس بس کرو تو ہن ذکر ایم صاحب سن ذکر تو یہ اصحاب رو ذکر کہ پاک اما رب سن جس مجلس شہر گئی تک مذکر شو نزدیک تک گئی خیر منہم رب دبن منہ ان خیر منہم یہ زمینی انسانوں کھوت زیادہ عزت عظمت و جماعت چھو تک مجلس بس کر ذکر اچھی جبرائیل ہر کے لئے اسرافیل میکائیل ملک الموت مالک رضوان وغیرہم من الملائکہ
رب چھو آلو کرن حدیث چھو سمجھاو تیرے اندر اسی مفہوم کی لحاظ آلو چھو رب دیون یا جبرائیل سکیاوی تولی سلی لبیک یا رب سعدیک یا اسرافیل ويا ميكائيل ويا فلان ويا فلان من الملائكة تمشي سليل ومسو دعوات بودن أنس لبيك يا رب إن فلان ابن فلان من مكان كذا وكذا يذكرني فاسمعوا أنا أذكره لا حول ولا قوة إلا بالله يقين دي إيمان في درس القول صادق المصدوق شو حضرت رسول كريم صلى الله عليه وسلم بوز فرموتكم کیا چھو مران؟ رب چھو انشاءاللہ تہن تہ میون ذکر کرن آسمانس پہ آلو دی جبرائیلس اے جبرائیل اے اسرافیل اے فلاں فلاں مالک ملکہ آلن ربا فلانی شخص چھنا ناو کس ہے ونم سو اللہ تعالیٰ زی پہ پہلے مطلب رب سن کلام ایک پوچھ رب سن ایک پوچھ بنو مطلب کلام کرنک انداز ایک پوچھ لائل چھو تنسی دی قدر البتہ بلا بغیر تکلیف و تحریف رب سن یہ رب سن پن جسم اقدس چھ جسم مبارک چھ تک متعلق یہ انسان سوچ تی کہ البتہ اس کلام چھ رب کرن پن کلام کے ذریعے چھ رب بیان کرن آلو کے پن فرشتن ان فلان ابن فلان فلانی چھنا اس اللہ روئی زمین چھ فلانی شخص سن لے چھو چھو فی مکان کدا و کدا فلانی جائے فلانی گامس اندر یذکر من آج جو میون ان کے ذکر کر سبحان اللہ اگر انسان یقین تھائے اعتقاد تھائے یم کہ چونکہ صادق المصدوق چھو رسول کریم صلی اللہ علیہ وسلم خوش رسول ایمان والو تو ان ذکر کری اللہ تعالیٰ پنن کلام کری بیان فرشتن گردن تو ہون ناو ہے تو ان لوکیشن ہے فلانی شکل چھ میون ذکر ونکس کر مسلمانوں کوتا شکر پہ جس رب سن کر بعض اوقات تھے اس بار میں کوئی ساتھ بہت رشی فطرت انسان سے رشی فطرت انسان سے تو برہ تل کلانیا بعض اس فلانی جائے تجد اس چون ذکر کھور چل مطلب فلانی گوائی سن فلانی نموائی سن نا فلانی شکل سچو فلانی والد میں بسن تو اس لحظوں ذکر کھور تجی چل خود فلانی مجلس ہے اگر چھو اندر کن ظاہری طور خوشی محسوس کرسن دبنے چلو ربا مزید کر میں خورا سندر بار کر دریاب دے دی بکی حالا کس حالا کی تاک تم چاہتے ہیں سنی خورش کر انسانی کمتان شخص یوں میں امسی دی نفعت نقصانی مالک چھ مسلمانوں کو دا خوش مجھ میں تتہی کر میون حقیقی مالک میون خالق و خالق کی کائنات میون بناون وال اس میون حقیقی مالک چھو میں نفع تو نقصان مالک چھو سیل تہن تو میون ذکر پن کلام کر آج فرشتن گرکی کر کس عظمت چھ امس شخص سے اوے چھ تر تھو پن زیو رب سندس یاداشت سے پن تر تھو پن دماغ ذہن رب سندس یاداشت سے وچ یہ چیز گرن دی ہو بعد اوقات تو اس مس کا شخص آسن دبر دز پن سات اس کسی بلی کاف کر پتہ نہ نوزو تے کیتھا اور مگر میں کیا کر دماغ وزی میں کو مشکل قد اردت ان اقول لك شيئا ولكن نسيت كتان گیا میں علاج چا مدد مدد دے گو مشن تے پچھے بعد او گند مند اخر کر چھ صبر تھوڑا اس پنی تے کوشش کر یاد تنس کتان ای من علینا الحمدللہ قد ذکرتو تو بس انا میں پیو یا یعنی قد ذکرتو ہا تو یاد نہیں کی چور اس سے بس یاد چھ پیو نہیں کر چھ بس پیو چھ بس زیب پیو یاد نہ نہ اس سے بس اندر دل دماغ کی سوچ اس پیو یاد یعنی دبر انم نے آئی سکتا ذکر اندر یاد آئی سکتا میں کیا ہو سو تھی فرماؤ زین پر کھوڑ دو میرے سو کلام کی مگر ایسی دن دماغ اس مز آو تک کیا ون قد ذکر تو دبر میں سے پیو یاد میں سے گو سو دماغ اس مز رکال میں سے آو سو مطلب ذہن اس اندر ریمندر کون میں سو ٹھیک ہے مراد چھوڑنے سو کسی دن تو ان شو کن ساتھ تو ان شو نے زین پر کی مطلب رم سو نا کن ساتھ مطلب تو اس طرح زین پر مطلب تو ان شو انداز ہم کی مگر اندر چھو تھی سوچ کہ تھان چھو تھی سوچ مثال کے طور پر دکاندار چھو تھی آپ کو سائن خریدار اتر پاپا نہ تو کوئی یا ٹیلی فون پڑی کی کرن اتر السلام علیکم خوشو مثال تو گلس تے کیو مثال ہے میں شی کوشش پان ہوئی تا سمجھن خطر مثال خوشو بچن تے سائن بچے سے جوڑ سوز امن چھو تے کیو پنی جائے ترکڑی میں تولن
Elbette çünkü bar bar gibi nazar takirip akkane sunna mazda beraber gözdesin. Akki çatağına bu sorduğu gözün. Orada gözün gözün kiyin. Elbette çünkü beş bir nazar. Ama yiyen bir nazar gibi. Yiyen bir nazar gibi yukas alavi gözün. En doğun zeyber Allah. Ne şey likayı mazdan Allah mazdan. Elbette çünkü cennet sandır. Ki kıyamet gibi doçu khaڑa gözün. Hesabı Allah Teala cemaat bunu çoğun. Mallah ki Allah kendin diyeceği bir kişi değil kaza. Mallah zihnimiz andan şeyimiz bu kadar nazarıymış. Yani bana çünkü zaten var Allah Subhanahu ve Teala. Elbise andan zihnimiz andan tasavvur kıyamet o. Cennet o, cehennem o, hesap o, kitap o. Yıkan seni zin, yıkan seni teyyağ o. İşte murat Allah Teala'yı etmez. O için koy, hey Rab reke mahşer gül maydardır. Ya şakır şu bazati kod insanı zikir eder. Elbis diyor ya cehennem kıyamet gadır karni kiye, zulüm karni kiye, kâci paga şun. Allah Subhanahu ve Teala durken khaڑa gelsin. Gönüz bengiş meyinçi yıkak yetesin. Ki Müslümano gel tutayı zikir şuna Rab şun kere. Rab şun tohu zikir. Hıdkırûni yedkırûkum. Uşkırûni miyon şükriya kiriyo adâ. Rab şun şükriya kiriyo adâ. Toy çuna bütçüz varın, toy çu varın. Kaşir çı sori dünya varın. Na sönüz gara sağ kur. Sönüz bara sağ kur. Sönüz nokriye nav kur. Sönüz zemiriz bağın. Rıştıdari, sehtas. Eto zeyiz sens yav kuruy kur. Sönü kata. İçin ben yamın. Zaharın fesadu fil berri vel behri bima kesebet eydin nas. Kur'an-ı Kerim şu beyan kere. İzledi Murat Kur'an-ı Kerim. Kadir etas Kur'an'a çeziyav. Murat şu eten Allah tarafı beyan kere. Bu ki gehtar şu yuvanın. Allah tarafı Kur'an-ı Kerim'e sınır beyan kere. Zahar el fesadu fil bar. Luko. Khushki pedgoz. Fesad zoye. Wal bahar. Samandar sandar go fesad zoye. Samandar sandar. Sunami şu bakan. Bima kesebet aydin nas. İki asa luko paynyo atıl kamro tutuyo. Suy vajak şu zemini. Samandari hinden fesadar utar. Fesad şu dünya dünya sandar. Fitr naz bemari ne zanam naz ye gas ye kya chatan yum kreti ne zanam yum muhri to ye bemari os tu shudri ta ye skule loj insan loj hayvan loj kokran loj bird flu sai whatever the flu is test natan che zanam ye sain che do ajdad kad zanam ye fitr os tijad magar yu ta zahr al fasad fi al bar wal bahr bima kasabat aydin nas İkese pereşani şu müşkilan şu tuğundu meyni indi kamağı indi ve cegesin. İbiz emal-i seyyat çıkarın. Şirin, bid'at, harafat, Kur'an-ı Kerim'e sirve izzeti, Muhammed ibn-i Abdillah, Resulullah sallallahu aleyhi ve sellem'e sünniz ve qarası ibn-i Uzbillah be'admidir, be'kadri. İbiz şu vücuhat verin, aşşu Allah tala pereşani indi masayi verin de dokudu dokudu kerin. Bakın Rab kerin meyan, me'in şekertum, ben yok bunda o. اگر تے میون گل ذکر کرو بکر تو ذکر بے جای ول ان شکر تم اگر تے رب سوں شکریہ ادا کرو لا زیدنکم بگر ہوتے زیادہ زیادہ عطا کھلل کرو صحت سندر ایمان سندر کاروبار سندر سوچ سندر تجارت سندر تو جس عزت و وقار سندر صحت سندر لا ان شکر تم مگر شرط تو رب اگر تے شکریہ کرو مولوی سی پرچو گڑ کیا دل ناس نیرن چا زڑا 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 روچو دبن زڑی کرنا اوت شکر تی کر روچو کیا دل پھڑے نا چو دوا کیا چن سی تے دوا چن سی اگو مکی گئی ہوش نا اثر ونن موہنی واشن سنی واشن نن مولوی صاحب ارشا کا دوا بھرو ساری دوا پولیس پہ مسلمانو مدنی رب سن ناشی پین حملے کن دی نظر پین اس نیند دس کن دی نظر چا اس یہ ازن اکسیجن سلنڈر نقصے وٹ وٹ تی یہ مثال بھی نیت چھ میون قیمت بغض شو حسد شو بجی دمون بگت کون چوز رو بسید دربار از من ایزی لی برتین کرن شاہ حیوان تو شاہ تاو میں گو ساسو پہنی نیتی حساب کرتان دو سو تجبن وینٹیلین کس پر کس آسی نیسا نعوذ باللہ بسید دو دعا بدعا کریں گے بجی دمون پہنی رو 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 مگر تیل جبی دمون یار میں نے کہیں میں سوری اللہ مدرہ چونتی چونتی تیل جبی ناشی کرنا من آخر ویزی نیرس پر کیا زی رب دمون نئین شکر تم یعنی بندہ سکر میون شکریہ لازیدن نکو مگر ایتے زیادہ زیادہ آتا شکر کرو رب سنجھے دربار پر ایمان نوالو ایس من چکا بیمار ایس من چکا پریشنی اندر مبتلا
کاروبار کیا دکان کیوں چلا نا بالکل شنگے کار زرے جوڑ کوشش کوئی طرفو پکنے نہیں وچ کا اپ گو بے باز اپ کا چھ سیلز مینس فون مولی پرسن مولی چھ پن نیچر چھ پن مول گمرا ون سر دوست کیا کاروبار کیا چھ اکاؤنٹنٹ سیلز کر جو شام اکاؤنٹیبلٹی کر ائی تھنک یو ٹھیک ہس ڈون چھ نا پکڑ دو یہ ٹھیک ایم شو سم بیا گو مش گوزا پرسن کا ون مول جو وارن چھ ٹھیک پر چھ انا میرے میں زڑا زڑا بیمار ہے دس چھ دوا پھر کیا پریشر گو اپ شوگر گو انسولین لکھ چھ یا سے دس پرابلم دیٹ پرابلم وٹ ایور مطلب اگر یہ ڈاکٹر چھ امس بروٹ کین کرھا کرھا مطلب علاج مال خطر پانچ سا بیمار ہے کیا کیا چھ کھو کیا دلی چھ ٹھیک چھ وج پکو یہ چھ کو اٹھن قسم چن پریشانی رو پن تھاون رو تر رو بندا شکریہ کی کرزا چاہ سر چھ یہ پریشانی مگر اگر یہ وزن کرے نا پنن گنہن تو پنن نیتن تو پنس ہستس تو بوکس تو بے مانی پنس حرام کمائی پنی زے ہندس ابزس اگر یہ حساب کرے نا سون تو پوٹ گام گیندر مچتا ہے سود پیدل چا گوسی ادی اور نفر نہ کر سن بس یہ مثال میں مولی سو تے نیت بڑن چا کریو ائی تے تے اگر تے یوں اندرون وچھو نا تے مولی سو تو کوئی تو واس بول ولدی کے بن کے گوٹا بن کے شمی مولی سو حال بل الانسان على نفسه بصيره ولو القى معاذيره سوره القيامه بل الانسان على نفسه بصيره رب دبن بلکی انسان چھو پنس نفس اس پہ پانی بصیرت ہو ولو القى معاذيره اگر چاہیے تو کیا کہ معذرت ایکسکیوز مجبور چھ چھکن چھ جیتا مثال کے طور پر سمجھنے کی مثال کی کوشش کریں میں چھ پارس انداز تر بیوی میں چھ تر سمجھاؤں مگر تے کوئی پارے سمجھنے کی کوشش جتا کو مطلب ہے تو جو مجھے ولیا دور تھے کلس ٹو تو یہ بڑا ہر یزاری میں چھ کوشش کی دبا نہ مشی باسن کئی میں نہ سو نظر ا مگر ایمان چھ شکی میں تے کوشش مطلب رب دبن بل الانسان علی نفسه بصیرہ امرت کی بیان کرن ونکس بجے پانچ منٹ کا وقت تقریباً اگر ونکس مجلس مند یہ گوڑ مولوی سے پانچ منٹ بعد سے مری تھے سوری کون چھو تھی پانچ منٹ زندگی مثال یہ بیان کر سمجھن خطر امہ پتہ کیا گیس پانچ منٹ زیادہ کھل جانس کیا ہوتے روا موفی روا موفی ون اگر ایک بطر تو ہی سوچو نا بڑی تھوان پانچ منٹ کھلی پانچ منٹ اما ہمیں لگا کہ ون موت سی اما بگسا جنرس کی بگا جنرس انشاء اللہ کلام اندازی تھی انشاء اللہ تبر ربا گیسا خان سے جی پھر جلدی بیان کر کیا کو اس کو دنیا پیٹ من ایو تو بھائی مجھے سمری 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 مطلب کا اگر یہ ہونا بچس ہوتا تو میں پاس مار کے ایسے چے خوش کے نہیں سوال جات کو جات کی 19 20 کا فرق تو یہ ایو شو میں رزلٹ کے دوس پرابلم کے یو شو پیپر دلویزی بنا نہ کہ مار کے سایہ کوشن پیپر یہ کدی خوش کے نہیں یہ سی پی اتنے پوائنٹ اگر میں تو کوئی ورنہ گھن کے سر اے حج صاحب اے مولویا تسا اگر اس دو منٹ بعد موت ہی تسا جو دو منٹ سوچ سری تراو تو تو کو وہی کھڑا کر اس کا خدا پر ہے تو سوچ لیتا جب تک کی جہنم میں مولوی سوچ ربا قبر کی کس راتے اس کی ذلت وچ خیری کس رہتی کس سو اس تو مولوی پنے خطر تو چھ پنے خطر مطلب پرتا انسان جو پنے پانی حالت کو جانے بیا خوش ظاہر مگر اندر کم شو پتہ اب کیا چھس رب تبن بل الانسان على نفسه بصيره پرتا انسان جو پن دفت پن پزور پن ابزور پن بے ایمان پن با ایمان اسو پانے یو جان اس نے بے اس نے شخص پتہ مثال ہے ولی صاحب اس کو فون کرتا ہے اگر ولی صاحب بگا چھی دی شو بگا یو تے اگر تن بے وہ تو چھنا بگا چوری وچ ایک لوچی مثال اب بیان کرن بعض ہوتش پگا چوری مگر اینی سچ بتا لے ابھی ہوتے تو تفریق دوئے پریشانی کون دیتا سو ایک گھر سر پانی کوشی پچھ رہی نہیں سوچے پہ جائے مگر یہ کیا چھو اندہ پر انشاءاللہ وہ تو سو پگا انشاءاللہ وہ تو سو پگا مگر ایمی چھ 100% نیت میں چھو اوڑ گسو یا ہمسائے سنچو گسو اجدار سنچو گسو نا گسو پگا تھوڑا کو دیتے ہیں خوص کرے سانا تو مولی صاحب یا صاحبی
اکی وایا پنی مو کیسی چا ا جتانی کا ایشو تو نے سب بڑا پگا وہ تو انشاء اللہ چوری بھائی دگر پچا پگا تے پھوس ہن دگر پچ زمین پھوس کہ تھائی مکان پھوس وٹا ایشا کی نہ من تو یار کا پریشانی کا سی یہ تو پنن فرصت تو لکر گسن سمجھ جا رہی ہے کہ گورا مشن فرصت کی مگر کیا شروع سن انشاء اللہ پگا چوری بھائی بولوس مگر نیت چس ایتی اس مشن گسن پگا چوری بھائی چوہ تری دونی تو یاد فون کر رکو کو جتس مولوی صاحب اما تم شو یوتے خبر یاد چھا İşuşer molisi o yusay korlo fon kan işur mar fon dol sham namaz di word sham parichi gore monitor fon is do assalamu alaikum kabul wa alaikum salam naz ese pran mete kar ansar kabra madan me usi silent munas pe thumun fon mere wallahi ese buzi chon fon ko kya hor bachi to khatar mufti hat nas sucha khabar tai ma go bair kina ye kethe to koshin pai molvi chu kuchna ebes bair thakyu بہناون دلس کیا تو مولی ہم چور پجن وہ مشی بن گئے میں تو روز تو مار تو دیتے بے شک میں میوسی سائلنٹ موڈس پر فون تو مگر یسے میں بوجی کی بعد شام پڑھن میں چندر نتا ہے کہ تو تو کام چاہیے ہم سے میں تو بیمار ہوں چھو فائدہ کی میں تو شام پڑھ جب گور گڑ فون ہی سن چھو اپنی پڑھ دے کچھ تو ہدس بک کے برکت تو بلا میں تو فورس اڑ گئی تو ان سے بے ہے ایسے سے پانس پسوں کچھ ہمیں تو کہیں چھو پیسے اور میں چھو کہ مگر پنس پانس تہ ون یہ پانے پزیو دنیا ون پزیو مگر امس پن زمین کانسینسس یہ اخبار کیا پڑھنے آواز ہو چورا ہو ابزاریا ہو بدماشا ہو کزاما ہو دھوک بازا ڈراما بازا مگر یہ آواز چھ بوزن امس ورائی امس ون دنیا رحمت اللہ علی حضرات نہاز حمزہ اللہ الحاج الکتان کتان الوطنی المکی اے ٹو زیڈ شاندار عزیز صدر مکن مگر امس پانسے پتا بہ کتا ڈراما باز تو دھوک باز چھ مگر امس ظاہر پتا رب دپن انسان بل انسان علی نفسہ بصیرہ پرت کا انسان چھ پنس نفسس پہ پانے نظر تھا بہ کیا چھ آبس پہ کوتا چھ آبس پہ کوتا چھ مگر پنس کا چھ بہ اگر بلیم نہ نہ کچھ بشو دیم نظر اس اگر آگ بجے ربن پر فضل ہوئی گزرے گئے اس کی تو روز مثالی بیان کرے ویتن آسوش گزرنس تیار وہی نہیں کہ انسان بلیم بگستا جندس کی جہنمس ایک ناس بیٹن پن سوچ رہا اور سوری شاید بہت مولی دربا قبر کی گسا کی سگس نہ استی بے عزتی کرتا تم شو تم تاس سے مز گسن ولو القا معاذرا اگر چ زی کوتا کی مازر انسان سے چھٹن زی ہتا ساری فر دے ہتا گاؤں میں پئی ایم چھ مگر نہ پئی سن تو ڈرامہ کرن ان پورا مسلمان حضرت عمر بن الخطاب رضی اللہ تعالی عنہ سوز پنن دوستن یارن جمع کرن ییم سات کان دوس یس ملی مز مسجد مز بیل آسن آواز اس دن یا یوناس یا اصدقائی یا فلان یا فلان یا فلان حاسبوا انفسکم قبل ان تحاسبوا اے یارو تم سب پنس پانس کریو پانے محاسب آ رہی اکاؤنٹیبلٹی قبل ان تحاسبوا یہ ڈو کہ تئی وہ پگا حساب ہے قیامت کی تئی حساب ہے نا ایسے مگر آج چھوڑنے اس حساب ہے نا سنو صحیح قیامت کی حصہ مگر اگر ایک بکرنا پانے اکاؤنٹیبلٹی پانس محاسب آ رہی پانا اگر اچھا ہوئی ہوں اس سے کیا بھی انسان چاہتے اللہ بھی سفری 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 پر پان مگر رب چکرن بیان یا ایوہ الناس یا ایوہ الذین آمنوا اتقوا اللہ ایمان لنے والو تقوی کلو اللہ ترسل اختیار ولتنظر نفس ما قدمت لغد نفسس پہلے نظر آتی پہت نفسس پہلے نظر آتی ما قدمت لگت تنجا چھو پہلے کی دو خطر گروہ کن سوزو مطلب قیامت کی دو خطر کس عملہ چچے سوزو گروہ کن اما عمد کیا چھو اللہ تعالیٰ ورہے وَتَّقُ اللَّهُ زن چھو ترم کیلے آیت سندر رب کی دوان مومنن کرے یا ایوہ الذین آمنو اے ایمان والو اتقو اللہ تقوی کریو سا اختیار تقوا اختصار سے سمجھا تقوا کیا کو اختصار سا ما احل اللہ فی کتابے یا اللہ تعالی ہن حلال کر پنی کتاب دی ذریعے لے قران کریم سے وما علمنا رسول اللہ صلی اللہ علیہ وسلم من الحلال بے اس نبی رحمت محمد صلی اللہ علیہ وسلم پنی احادیث مبارکہ اقوال مبارکہ دی ذریعے ہچنا جوائز کیا چھتائی پہ حلال چیز کیا چھتائی پہ یا یوت کے لئے انسان اختیار پر وما حرم اللہ تعالی کی کتابے یہ ربن حرام کر قرآن مجید سن پہلی کتاب ہے
وَمَا عَلَّمَنَا صَلَّى اللّٰهُ عَلَيْهِ وَسَلَّمَ مِنَ الْحَرَامِ Benim Nebi Rahmet'o sallallahu aleyhi ve sellem o taytı bu panin ümmet eşnav ki meyli ümmeti ya halayın kavm çoğu makar kavm halayın iyi kavm çoğu demli kavm haram kavm naceriz kavm فَيَجْتَنِمْ عَنْهُ اَمِنْ شَخْصَسْ مِنْ اَمْنِ شَبَانْ بَكَاوُرْ اَمْسِنْ شَخْصَسُ الْمُتَّقِ بَسْ İkiyemse Allah tarafından caiz halal bana diyor karar ihtiyar beyi Nebi sallallahu aleyhi ve sellem hiç ne caiz halal kat. Ya Allah tarafından Kur'an-ı Kerim ki zeri haram kor, nacaiz av karar dedi, mukura av karar dedi. Nebi rahmetullahi sallallahu aleyhi ve aleyhi ve sellem hiç ne hüciz ki gandı hukus çiğ tutu ayı kadar nabasını avur karar, haram avur bir husus karar. Temmiz söz insan bak. Or emsi şahsı şuvanın muttaki, muttaki, muttaki. Pan bacaun wo, yani em pan bacao. İçin seri maşallah, educated person bir ittaka, takva şu masdar. Manmuna murad çasır pan bacaun. İttaka işanı fayli mazi, past tense. İttaka devan falani akşatız bacao. Yattaki işanı present tense falani akşatız şu bacan. Or emkul şu ismul fa'il, the doer, the subject, muttaki. Bacha bacan hol em pan bacao. Kaminişi, yeter huyl buzul takvul definition. Or çoğun çizem o şiit takva hayal ısınır. Gönlün bu akaid. Dayım gay ibadat, dayım gay mamulat, çoğun gay ahlak ya. Çünkü şunu kabili şara, mazhab dayım şunu tebliğaz kıyım. İhtisar zan kaçı karın. Akin ki razı kya korun, aman joyuz, haram, haram kya korun, yiş hayal ısınır. İbadatın mutalak. کیا چھو حرام مطلب توحید چھو تو گڑ میں کھن بچھو توحید چھو ضروری کت کر توحید چھو اللہ تعالیٰ دو میانے بندو میون وحدانیت کے لئے اختیار وَلَا تُشْرِكُوا بِي شَيْئَا میں سن پر ٹھارا یوں کا شریک یعنی اللہ تعالیٰ پر حکم توحید لئے توحید و وحدانیت سولویت کی لحاظ شاہ ربوبیت کی لحاظ شاہ اسماء و صفات و لحاظ شاہ یعنی کائنات خالق و مالک شو اکوئی و رب ربوبیت کی لحاظ الوہیت الہ معبود برب شو اکوئی ابھی سنائی چھو دوین عبادت و مستحق اور اسماء و صفات کی مرمزی ناو چھو صفات چھو دوین چھو اللہ تعالیٰ صلی اللہ علیہ وسلم دربار اس اندر پینن صفات اندر کیوں یت لائف چھو رب پینن صفات اندر اسماء اندر آسو اور شرک اور توہنی میں لکھتا حرام کر گوڑی چیز دوین چیز عبادت توہی دمیان حکم کرن عبادت کی پوچھ کریو یہ پوچھ دیں ہشرو پیغمبر کریم محمد صلی اللہ علیہ وآلہ وسلم مسلمانو بدعت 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 اکثر چھوٹے بوزے کی بدعت وہاں مسلمان چھو مخالف تسندر پھیدر سندر دمنا سے بدعت بہو کیا تو چھو ونن حتی بدعت تو چھو ونن یتی بدعت اختصار سمجھ یاد تاؤن گلتی سمجھ ونن لوگن زیر مدعاصل شراب تنچہ بدعت ہے زہری چھو شراب تنچہ بدعت سود کنچہ بدعت بلکل چھو سود کھن بدت چور کرن چھا بدت نیور ان کا اسی غلط مغالطہ ہے چور کرن بدروشن کرن زنا کرن چھو بدت اپوز ورن چھو بدت یہ چھو حرام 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 کر سود کھن اپوز ورن زنا کرن شرک کرن وغیرہ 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 ہم چھو بدت چھو کامی ہم چھو حرام کامی حرام کر بدت چھرین و مکری شکل ملاسر بدت چھو ورن تک نیت کامی تت صالح کامی تت رچ کامی یس دین اس اندر عبادت زائد کرنشیون مگر آسی دین اس اندر ہوئی امام مثالے کووڈ 19 چو چلن دروازن چو بے کھٹ کھٹا رمضان مبارک اوستوانیر دیگن کرن جو تھس تھس مگر تنگون جز کورا نہاں بڑھ دے بجا سر سو پاکن تنگی ہوئی اللہ تعالیٰ زانی بہتر کیا حالت آئیس رمضان مبارک نیچ مبارک امن و امان تھاو صحت مندی تھاو ایمان تھاو ہر لحاظ تھاو ایسی برگزی ہر لحاظ تھاو ایسی برگزی کہ چلن بدت ہے وہ میرے لیکن پورے مجید سو یعنی مجید ان مولی سو بھی تھالے یا باقی مساجد پورے کشیر دبیر تین پر کے لوگو اللہ تعالیٰ سے اس ناراض کچھے شرک ہے روح سے اس ناراض تیری چھو پریشنی مولا سو زلے سے وہ انجاز کرو مولی سو اللہ تعالیٰ نے حضر کے وزرِ نبی صلی اللہ علیہ وسلم پانچ وقت نماز دوست پر سنر اچھا کر شک وہ انجھوڑی کیا پروائے اس کے اوپڑوے ششا وقت بانگیا دائی بچ حضر ایسی بیاغ بانگ دیو دائی اچھو سواد آتا انشاءاللہ جو ہوں آج حمد در سواد وقت سواد آتا انشاءاللہ اگر آج دنیا سے لیت دیگے سے مولگر جو جو چھو انشاءاللہ معاہ در تربیر اتنا نائز ہے تائی مولی صبح مولی صبح ان کو آرڈر
کہ پانچے وقت پہ رمن فرض مگر من چھ ناراض اسی ونی ہسا ائی جو یل سکولن گنڈی آسن وائن دائی بن تم ساتھ جو گڈ سری وضو کرن مسجد من جو سمن باں کیا باں وجی دو دونی دائی دائی بن اسو پر سرک جماعت مو بل وین پن تائی چھ چھ وار کار قیامت کی دوستن کی تھا ونی روئی جی کر ایسا سو پانچو بجائے تو سو پڑ غلط گول انس غلط مگو نمازی ہی پڑھن زرکو چھ نماز پڑھن بانگ ہی پڑھن وضو کرن سری تلاوت کے چھ صلوات سلامی اتحیات اندر پڑھن برم زہری طور پر لکھ کے کس بدرت ہونا کیا تو ہی زر منو یہ عمل چھا جائز کی ناجائز انا تو ہی سری دبی مولی سے بینے چھ رسول اللہ صلی اللہ علیہ وسلم کرو تی کچھ جائے اشتشی ہی برم یہاں چھ بینے انہیں بیدر چھ بینے لیکن شکل مزا سے صلوات سلام پڑھن چھ درود پڑھن چھ فرض رسول اللہ صلی اللہ علیہ وسلم تو انتر میری خطا ہوں کر تو اس کی شکل پر نماز اللہ اکبر اشمر سبحانك اللهم وبحمدك وتبارك اسمك وتعالى جدك الى اخر الدعاء اي متى تبر العالم الشريف صديقا درو اي متى تبر فنن ما شاء الله زي سوره تسبن شي اما كاش الله غني ذا درو شريف فنن كذا اللهم صل على هاي زمان الشام فنن جنب درو فنن اللهم صل على محمد وعلى ال محمد كما صليت على ابراهيم مطلب درو الصلوات السلام في فنن دي سوره فنن بعد اي متى الله اكبر ام كنا غلط كنتي انا غلط كيا كنا بجي درو شريف فرض کرن ادا مثال درود پڑھ غلط کیا پڑھ تو یہ مولوی صاحب درود پڑھ مگر تیتن پڑھ نہیں دین پڑھ رسول کریم صلی اللہ علیہ وسلم اے وہ بھی تے بالکل چھ تے صحیح ورن ایتھے پائز یعنی اگر عبادت اس پن موقع محلی نہ بدلاو ایشو بنن بدعت اکثر جنوں دل میں رہتا جن چھ مارن کا ہا چھ چوری دے وار کار مولوی صاحب جماعت ایون مول ول کو وغیرہ سی وے بچ قران سبحان سبحان پڑھن تے ایتھے مگر نماز دے تیم بلائے دفن ہے چوری دے بدعت پڑھو قران جو ہا چھ قران سبحان مسلمانوں اس کو رمضان قبول کرن یہ لحاظ کیا ہے کہ جو روزہ بھائی مجھے دوست کرو ڈاک
شرکچی تیودا بلچی روز حواس کرسن نماز اندر چھے غلطی مطلب نماز آئین پڑھنی کشن دیگر تو چھو پہ حواس کرن یا سی یہ گیجی تچم بلوئی کیا سن یعنی ونک مرا چھو سرمانو متقی منے گنے پرمان پخت چھو گنے پرمان اسلام دان اس خود تیار کر اخلاقیات سورم چھے چھو اخلاقیات رمز کیا چھو حلال و حرام جائز ناجائز پر ان کردار تھا یوں پا اخلاق وہاں کے ذی حق حقہ وہاں کی کل ندی حق حق تہ وہ چھوٹ ایک اخلاق کی شروع تھا پرت اکس حق والس کر پر حق ادا اللہ تعالیٰ سے جب حقوق چھ تم کر ادا نبی محمد صلی اللہ علیہ وسلم جب حقوق چھ تم کر ادا مال سے حقوق ماجی حقوق خاندانی حقوق شڑن حقوق پنی زوج حقوق اچھن حقوق کنن پنی حقوق ہمسائے کرین حقوق مسجد حقوق اے ٹو زی الف تو یا یم حقوق چھ دے من سچ بجے معاملہ چھ پیون تم کر ادا چھ اخلاق بولے سو پنی جم تھا بار بار کا کیسے درکار تو یہ چھ تے دنیا بار بار کا کیسے درکار سی لاس میں مطلب جو مزور شخص دو سیر تلن سیخ تلن باجر کھارن کئی پھڑاون ریال اس دکی دی من بیان چھ مزور ہے اس اما سنا کستانی صاحبہ یہ مزور نی مز دوس یس اس مزور اس مزور نی مز دوس یہ تو وید والی شخص نہیں یہ کھجی سے مطلب مزور نی ہوچ یہ نماز پانچ اخر پڑھنا ہو عبادت الاخ نمبر معاملات کے نمبر اخ میں یہ مش پانچ اخر میں کرنی کوشش پر دوس لفظ سال پانچ چھ شامل دی ہو وہ معاملات کے اخر نمبر مگر اخلاق کی شد او خیرات لا یوری اہل اس گو کیا مش ہونے کھول مطلب لسن نشی کرن او پھج چھ چھ کوس مش کو نوں پانچ اخر دوس میں اے کھیسو با اخلاق کر کس اب جو بعض اوقات چھو دے سیلز مین آسن گرس اندر مہنیو آسن کہا کیا آسن تیمی چھو دے بعض اینا لوگے چھو بے اوپوپان سے ہی بتا آسن تیم چھو دبا دبن ہس مولی صاحب یہ بھی سنو کن بچس کو مشاہ تیمی چھو کون بے اون مشاہ تیمی سنو چھو بے اون خرس کو مشاہ مطلب چھکو سو پینیس پانے دنو یہ بھی سنو بچس کو مشاہ تیمی چھو خرس کو ایشی متق کر بیر چھے یعنی ایسی زین اخلاق کردار چھو صحیح کی ان براہ چھو میرے مسلمان یہ چھو اختتام کی پنی اخلاق تک متقی بنو رب دبلی آئی اللہ دین آمن تق اللہ ایمان والے تقویٰ کری اختیار ولتن در نفس پر کن شخص پر پہلی نفس کو نظرہ کرے اگر لفظر نفس کو نظرہ نظر پر تک کیا لفظ سبری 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 رب جی دبل وطق اللہ وان کر تقویٰ اختیار چاہ لفظ کرونی کرون پان کیا چھو پروائی چھو توبت رسول اللہ میں متقی ان اللہ کان علیکم نا اکیش آئی تو بجو بران یا ایوہ الذین آمنوا اتقوا اللہ والتنظر پر سما قدمت لگر واتقوا اللہ ان اللہ کانا ان اللہ خبیر بما تعملون رب چو خبر تھا ونی کیا سب تک کرن چو رب اس کو چو مگو کہ ربا استانی بناو پخت متقی پرہیزگار ربا سونے تن جمع قسمتا و قبول بارک اللہ لی ولکم بالقرآن العظیم ونفعنی و ایاکم بما فیه من الآیات و ذکر الحکیم اقول ما تسمعون و استغفر اللہ لی ولکم و لسائر المسلمین فاستغفروه انہو هو الغفور الرحیم